اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، وما ارسلناک الا رحمتا للعالمین، صدق اللہ العظیم. معزز سامعین، السلام علیکم. کوئی لمبی جوڑی تمہید نہیں، صدات قرآن موجود ہیں بلا فخر صدات فی سید سار حسن گرانی مزل اللہ العالی، اور تمام صدات دی محبتان دی نظر تھوڑا جی وقت اچ میں حاضر دی شرف حاصل کرنا ہے. جڑا موسم تو کبر آ گیا ہے وہ تو میں نہیں کچھ کہہ سکتا، تو جڑا سرکار واسطے بیٹھے ہاتھ چکے سبحان اللہ بولے جو میں سبحان اللہ سبحان اللہ. جناب برادری محترم بھائی افتخار احمد رضوی صاحب، پوری انتظامیہ نو مبارکباد پیش کرنا. اے بارش اجے ہے ہی نہیں تے تسی بارش ہی رہنا. درود پاک کو بندہ پڑھے جدا اس کڑی دل کر رہا ہے کہ کاش میری زبان ہوئے تے میری زبان تے سرکار دا درود ہوئے. کدا کدا دل کر رہا درود پڑھ پڑھ واسطے، او بندہ ایک وار جنہ ہاتھ کھڑا کیتا ہے او درود پاک شامل ہو جان. صلی اللہ علیہ یا الاپ دیکھ لو بادل بھی ہو رہے ہیں اور الاپ دیکھو الاپ کیسا ہے، کبھی سمجھ کے بھی رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ. ایک بار ذرا مل کے پڑھ لو، صلی اللہ علیک یا وسلم علیک یا حبیب اللہ. کنے عمر ٹکٹ نے جتھے 18 عمر ٹکٹ ہونا اوتے شباب ہی شباب ہوندا ہے. پہلا شعر میں آپ سے گزارش کروں گا، جو حضرات کھڑے ہیں آپ کو کس کا واسطہ دوں گیا بیٹھے گئے مجھے بتا دیں، جو کھڑے آپ تشریف رکھیں بیٹھ جائیں، شاباش آپ بھی بیٹھ جائیں جی، آپ بھی تشریف رکھیں، آپ بھی تشریف رکھیں سارے دوست. یہ ساہیوال سے آئے ہیں، سفر دیکھیں ان کا، پھر واپس جانا ہے، پھر رات کو شکر گڑھ پہنچنا ہے، یہ سفر دیکھیں ہمارے لوگوں کا. بھائی نے واسطہ بھی نہیں پایا تو پتہ نہیں واسطہ پاتا تو کی بنے گا، تو جڑے واسطے والے نے وہ بہ جان جنہ کا کسی نال واسطہ ہے، جدا مرشد نال واسطہ ہے وہ ہاتھ کھڑا کرے، جدا مرشد نال واسطہ ہی نہیں انہیں کی بہنا ہے، تو جدا مرشد نال واسطہ ہے تو کل 18 تے کھڑی ہے. واہ واہ، میں کچھ کہہ نہیں سکتا پیا، تو جڑا 18 نو جانتا نہیں انہیں کی بہنا، جا 18 جانتا وہ بہ جائے گا. ہاں چھنڈ زلف نو سونیا، واہ چھنڈ زلف نو سونیا، اج سامن برسات منگن لیا. اوکے واہ واہ، ہر بندہ دادری دے گا جنوں سمجھ آئی ہوگی. چھنڈ زلف نو سونیا اج ساون برسات منگن لیا آئے، ہر ادنا اسفل در تیرے اوقات منگن لیا آئے، ہر ادنا
اسفل در تیرے اوقات منگن لئی آئے ہر نین تہاڈے درشن دی سوغات منگن لئی آئے اندر نوازی شیر سٹیج والے ہر نین تہاڈے درشن دی سوغات منگن لئی آئے چند فلک تو لے کے قدماں وچ خیرات منگن لئی آئے بلغ اللولا بکمال ہی کشفت جا بجمال ہی حسنت جمیع خصال ہی مقدر والا بولے صلو علیہ وآلہ ری صاحب وآلہ آل نبی اولاد علی موجود ہیں میں آلے ہی دی نظر ایک ربائی پڑھنی ہے تے پتہ ہونے لگ جانا کہ کیڑے موسم نظر ہوئے تے کیڑے اس کوثر دے قاسم دی نظر ہوئے اللہ جے دین بچایا خالق دا جے دین بچایا خالق دا میں تو پوچھو ذات حسین جے دین بچایا خالق دا میں تو پوچھو ذات حسین ہر شات یار گدا تائیں دیتی خود خیرات حسین ہر شات یار گدا تائیں دیتی خود خیرات حسین توجہ چیڑی چھائی جگتے باطل دی کیتی ختم چرات حسین کائنات پہ حاکم خود آکھے میری کل کائنات حسین کائنات پہ حاکم خود آکھے میری کل کائنات حسین صلو علیہ وآلہ بڑا موسم خوبصورت بنیا ہے اے آخری ربائی پڑھدا پیا جڑا مدینے جانا چاہندا ہے اور موسم ٹھیک ہو گیا ہے موسم نو پتہ ہے کہ ٹھیک ہونا ہے صحیح فرماندے پے نے محفل بارش آئی ہی ذکر شامل ہونے واسطے حق کے نعرہ رسالت پتہ تے ہون لگنا تسی کنے ذوق وچ بیٹھے والے تن تھوں چھڑے ہی نہیں جڑے مدینے جان گئے او انہاں نو میسج دے رہے ہیں نبی پاک دے شہر دی گلیاں چو کوئی گلی ناراض نہ ہو واہ سبحان اللہ سبحان اللہ نبی پاک دے شہر دی گلیاں چو کوئی گلی ناراض نہ ہوئے پاویں میرے علی پاویں غوث جلی کوئی ولی ناراض کوئی ولی ناراض نہ ہوئے کوئی ولی ناراض نہ ہوئے جیڑی ونڈے ہر ایک نعمت نو او تلی ناراض نہ ہوئے او تلی ناراض نہ ہوئے جیڑی ونڈے ہر ایک نعمت نو او تلی ناراض نہ ہوئے جگ رسدا رس جاوے ایک علی ناراض نہ ہووے نعرہ حیدری جگ رس دا حاکم رس جاوے ایک علی ناراض نہ ہووے مولا تیبہ واہ مولا تیبہ چ گھر ہوئے اوتھے رحم
ਲਿਖਾਂ ਹੋਵੇ ਘਰ ਹੋਵੇ ਉੱਥੇ ਰਹਿਵੇ ਲਿਖਾਂ ਹੋਵੇ। ਜੀ ਸਾਹਿਬ ਤੁਹਾਨੂੰ ਯਾਦ ਹੈ ਕਿ ਜਦੋਂ ਅਸੀਂ ਪਿਛਲੇ ਰਮਜ਼ਾਨ ਸ਼ਰੀਫ ਮਦੀਨੇ ਪਾਕ ਇਕੱਠੇ ਸਾਂ, ਇਹ ਕਲਾਮ ਨਸ਼ਾ ਜੀ ਕਿਬਲਾ ਮਦੀਨਾ ਪਾਕ ਮੇਂ ਲਿਖਾ ਗਿਆ ਔਰ ਪੀਰ ਸੈਯਦ ਅਲੀ ਹੈਦਰ ਸ਼ਾਹ ਸਾਹਿਬ ਦੌਲਤ ਸ਼ਹੀ ਵਾਲੇ ਕਮਾਲੀਆ ਉਨਕੀ ਮੌਜੂਦਗੀ ਮੇਂ ਇੱਕ ਇਫਤਾਰੀ ਸੇ ਕਬਲ ਪੜ੍ਹਾ ਗਿਆ। ਇਹ ਮਦੀਨਾ ਪਾਕ ਮੇਂ ਲਿਖਾ ਗਿਆ ਔਰ ਮਦੀਨਾ ਪਾਕ ਮੇਂ ਪੜ੍ਹਾ ਗਿਆ। ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ। ਵਾਹ ਵਾਹ। ਇਹ ਜਿਹੜਾ ਪੋਲ ਹੈ ਨਾ ਦਰਮਿਆਨ 'ਚ, ਇਹ ਪੋਲ ਹੈ ਆਸ਼ਕੇ ਮੁਸਤਫਾ ਅੱਧੇ ਇੱਧਰ ਬੈਠੇ ਨੇ ਅਤੇ ਅੱਧੇ ਇੱਧਰ ਬੈਠੇ ਨੇ। ਇੱਕ ਸ਼ੇਰ ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਪਹਿਲਾਂ ਸੁਣਾਉਣਾ ਤੁਹਾਡੇ ਹਿੱਸੇ 'ਚ, ਇੱਥੇ ਇਹਨਾਂ ਨੂੰ ਅਗਲਾ ਹਿੱਸਾ ਸੁਣਾਉਣਾ ਹੈ। ਇੱਕ ਸ਼ੇਰ ਤੁਹਾਡੇ ਹਿੱਸੇ 'ਚ ਆਇਆ ਤਾਂ ਤੁਹਾਡੀ ਜ਼ੌਕ ਵੇਖਣਾ ਕਿ ਤੁਸੀਂ ਕਿੰਨੇ ਜਾਗਦੇ ਪਏ ਹੋ। ਨਬੀ ਦਾ ਖੁਦ ਖੁਦਾ ਮੌਲਾ, ਨਬੀ ਦਾ ਖੁਦ ਖੁਦਾ ਮੌਲਾ, ਅਲੀ ਦਾ ਮੁਸਤਫਾ ਮੌਲਾ, ਨਬੀ ਦਾ ਖੁਦ ਖੁਦਾ ਮੌਲਾ, ਅਲੀ ਦਾ ਮੁਸਤਫਾ ਮੌਲਾ, ਅਲੀ ਨੂੰ ਜੋ ਵੀ ਕਹਿ ਮੌਲਾ ਉਹ ਮੂਮਿਨ ਜਾ ਕੇ ਤਾਂ ਹੋਵੇ, ਮੌਲਾ ਤੈਬਾ ਚ ਘਰ ਹੋਵੇ ਲਿਖਾਂ ਹੋਵੇ, ਮੌਲਾ ਤੈਬਾ ਚ ਘਰ ਹੋਵੇ ਉੱਥੇ ਰਹਿਵੇ ਲਿਖਾਂ ਹੋਵੇ। ਪਾਟੀ ਵਾਰੀ ਹੈ ਅਰਜ਼ੇ ਸੁਣਨਾ ਦਰਾ, ਅੱਲਾ ਕਰੇ ਮਦੀਨੇ ਸਾਰੇ ਟੁਰ ਜਾਈਏ, 18 ਨਹੀਂ ਅੱਲਾ ਕਰੇ ਸਭ ਦੀ ਵਾਰੀ ਆਏ। ਮਦੀਨੇ ਪਾਕ ਇੱਕ ਕਬਰਸਤਾਨ ਹੈ ਆਕਾ ਦੇ ਕਦਮੈਨ ਸ਼ਰੀਫੈਨ ਵਾਲੇ, ਜਿਹਨਾਂ ਦਾ ਨਾਂ ਜੰਨਤੁਲ ਬਕੀ ਹੈ। ਕੋਈ ਸਮਝ ਆਈਏ ਤਾਂ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਕਹਿੰਦੇ ਜੰਨਤੁਲ ਬਕੀ, ਕੋਈ ਆਮ ਗੱਲ ਤਾਂ ਹੈ ਨਾ। ਉੱਥੇ ਬੜੀਆਂ ਹਸਤੀਆਂ ਦੇ ਮਜ਼ਾਰਾਤ ਹੈ, ਇੱਕ ਹਸਤੀ ਸੈਯਦਾ ਫਾਤਿਮਾ ਜ਼ਹਰਾ ਸਲਾਮੁਲਲਾਹ ਅਲੈਹਾ। ਸਲਾਮ ਇਹੋ ਮੈਂ ਸੋਚ ਕੇ ਜਾਵਾਂ ਬਕੀ ਵਿੱਚ, ਐ ਮੇਰੇ ਮੌਲਾ ਨਬੀ ਆਪੇ ਮਨੀ ਪੋਸੀ, ਨਬੀ ਆਪੇ ਮਨੀ ਪੋਸੀ, ਜੇ ਖੁਸ਼ ਜ਼ੈਨਬ ਦੀ ਮਾਂ ਹੋਵੇ, ਮੌਲਾ ਤੈਬਾ ਚ ਘਰ ਹੋਵੇ ਉੱਥੇ ਰਹਿਵੇ ਲਿਖਾਂ ਹੋਵੇ, ਮੌਲਾ ਤੈਬਾ ਚ ਘਰ ਹੋਵੇ ਉੱਥੇ ਰਹਿਵੇ ਲਿਖਾਂ ਹੋਵੇ। ਮੌਸਮ ਖੂਬਸੂਰਤ ਹੋ ਗਿਆ ਔਰ ਮੈਂ ਆਪਣੀ ਮੰਜ਼ਿਲ ਦੇ ਕਰੀਬ ਹੋ ਗਿਆ, ਕਿਉਂਕਿ ਮੇਰੇ ਭਾਈ ਰਿਹਾਨ ਭਾਈ ਵੀ ਆ ਗਏ ਨੇ ਅਤੇ ਵਕਤ ਤਾਈਆਂ ਮੇਰੇ ਸਾਹਮਣੇ। ਖੁਸ਼ਬੂ ਭਰੀ ਫਜ਼ਾਏ, ਵਾਹ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ, ਸੋਹਣਾ ਜੋ ਆ ਗਿਆ ਏ। ਮੈਂ ਕਹਿਣਾ ਖੁਸ਼ਬੂ ਭਰੀ ਫਜ਼ਾਏ, ਤੁਸੀਂ ਹੱਥ ਚੁੱਕ ਕਹਿਣਾ ਸੋਹਣਾ ਜੋ ਆ ਗਿਆ ਏ। ਜਿਹਨੂੰ ਜਿਹਨੂੰ ਖੁਸ਼ੀ ਹੋਏਗੀ ਜ਼ਰਾ ਉਹ ਇਸ ਗਵਾਹੀ ਸ਼ਾਮਿਲ ਹੋਏਗਾ। ਖੁਸ਼ਬੂ ਭਰੀ ਫਜ਼ਾਏ, ਸੋਹਣਾ ਜੋ ਆ ਗਿਆ ਏ, ਖੁਸ਼ਬੂ ਭਰੀ ਫਜ਼ਾਏ, ਸੋਹਣਾ ਜੋ ਆ ਗਿਆ ਏ, ਹੋਂਟਾਂ ਤੇ ਮਰਹਬਾ ਏ, ਹੋਂਟਾਂ ਤੇ ਮਰਹਬਾ ਏ, ਸੋਹਣਾ ਜੋ ਆ ਗਿਆ ਏ। ਸੱਯਦ ਦੇ ਕਦਮਾਂ ਤੇ ਹੱਥ ਰੱਖਦਿਆਂ ਸੋਹਣਾ ਜੋ ਆ ਕੇ ਗੱਲ ਕਹਿਣਾ ਚਾਹੁੰਦਾ। ਬਹੁਤ ਲੋਕ ਮਿਲਾਦ ਮਨਾਉਂਦੇ ਨੇ ਪਰ ਕੁਝ ਨਹੀਂ ਮਨਾਉਂਦੇ।
ਕੁਝ ਨਹੀਂ ਵੀ ਮਨਾਉਂਦੇ ਇਹ ਜਿਹੜੇ ਨਹੀਂ ਮਨਾਉਂਦੇ ਇਹ ਸ਼ੇਰ ਮੈਂ ਉਹਨਾਂ ਨੂੰ ਦੇਣਾ ਤੇ ਤੁਹਾਡੇ ਕੋਲ ਦਾਦ ਲੈਣੀ ਹੈ ਗਲੀਆਂ ਵੀ ਤੂੰ ਸਜਾ ਜਾ ਵੇੜਾ ਵੀ ਤੂੰ ਸਜਾ ਜਾ ਮੀਲਾਦ ਦੀ ਖੁਸ਼ੀ ਵਿੱਚ ਝੰਡੀਆਂ ਤੇ ਝੰਡੇ ਲਾ ਜਾ ਝੰਡੀਆਂ ਤੇ ਝੰਡੇ ਲਾ ਜਾ ਉਹਨੇ ਕਿਹਾ ਕਿਉਂ ਮੈਂ ਕਿਹਾ ਇਤਨੀ ਤੇ ਕਰ ਵਫਾਏ ਸੋਹਣਾ ਜੋ ਆ ਗਿਆ ਏ ਇਤਨੀ ਜੋ ਸਾਹਿਬੇ ਵਫਾ ਹੈ ਉਹ ਹੱਥ ਉਠਾਏ ਜੋ ਵਫਾ ਵਾਲਾ ਹੈ ਉਹ ਹੱਥ ਉਠਾਏ ਹਾਂ ਇਤਨੀ ਤੇ ਕਰ ਵਫਾਏ ਸੋਹਣਾ ਜੋ ਆ ਗਿਆ ਏ ਮੋਟਾ ਤੇ ਮਰਹਬਾਏ ਮੋਟਾ ਤੇ ਮਰਹਬਾਏ ਸੋਹਣਾ ਜੋ ਆ ਗਿਆ ਏ ਜਿਹੜਾ ਬੇਟੀ ਦਾ ਹਯਾ ਕਰਦਾ ਹੈ ਉਹਦਾ ਹੱਥ ਚੁੱਕੇ ਜਰਾ ਜਿਹੜਾ ਬੇਟੀ ਦਾ ਹਯਾ ਕਰਦਾ ਮੈਂ ਮਿਲਾਦ ਪੜ੍ਹ ਰਿਹਾ ਤੇ ਆਹ ਤੈਨੂੰ ਮਿਲਾਦ ਦਾ ਮਕਸਦ ਦੱਸਾਂ ਆਕਾ ਤੋਂ ਪਹਿਲੇ ਬੰਦੇ ਆਪਣੀਆਂ ਧੀਆਂ ਜ਼ਿੰਦਾ ਹੀ ਦਰਗੋਰ ਕਰ ਦਿੰਦੇ ਤੇ ਆਕਾ ਜਦੋਂ ਆਏ ਤੇ ਫਿਰ ਕੀ ਹੋਇਆ ਹੰਝੂਆ ਤੇ ਹਾਕਿਆ ਦੇ ਸੈਲਾਬ ਟਲ ਗਏ ਨੇ ਦੁੱਖ ਦਰ ਖੁਸ਼ੀ ਦੇ ਸਾਰੇ ਆਜ਼ਾਬ ਟਲ ਗਏ ਨੇ ਆਜ਼ਾਬ ਟਲ ਗਏ ਨੇ ਤੀਆਂ ਤੇ ਸਰ ਰਿਦਾਏ ਸੋਹਣਾ ਜੋ ਆ ਗਿਆ ਏ ਤੀਆਂ ਤੇ ਸਰ ਰਿਦਾਏ ਸੋਹਣਾ ਜੋ ਆ ਗਿਆ ਏ ਪੰਜਾਂ ਨਾਲ ਪਿਆਰ ਕਰਦਾ ਉਹ ਪੰਜਾਂ ਦਾ ਉੱਚਾ ਕਰਿਆ ਜਰਾ ਮੈਂ ਪੰਜ ਸ਼ੇਰ ਪੜ੍ਹਨੇ ਨੇ ਅਤੇ ਇਜਾਜ਼ਤ ਲੈ ਲੈਣੀ ਹੈ ਇੱਕ ਦੋ ਤਿੰਨ ਚਾਰ ਪੰਜ ਉਹਨਾਂ ਪੰਜਾਂ 'ਚ ਪਹਿਲਾ ਸ਼ੇਰ ਮੇਰੇ ਦੋਸਤਾਂ ਨੇ ਇੰਤਜ਼ਾਮੀਆਂ ਨੇ ਹੁਕਮ ਕੀਤਾ ਮੈਂ ਉਹਦਾ ਤਾਮੀਲ ਕਰ ਦਿਆਂ ਮੈਨੂੰ ਯਾਦ ਨਹੀਂ ਸੀ ਉਹਨਾਂ ਨੇ ਮੈਨੂੰ ਕਿਹਾ ਤੁਸੀਂ ਪੜ੍ਹ ਦਿਓ ਜਿੰਦ ਲੁੱਟ ਲਈ ਅਰਬ ਦੇ ਢੋਲੇ ਤੇ ਖਾਲੀ ਬੁੱਤ ਕੀ ਕਰਨਾ ਜਿੰਦ ਲੁੱਟ ਲਈਏ ਜਿਹਦੀ ਜਿੰਦ ਅਰਬ ਦੇ ਢੋਲੇ ਲੁੱਟ ਲਈ ਹੱਥ ਚੁੱਕੇ ਸੰਭਾਲਣਾ ਤਾਂ ਕਹਿ ਸਕਦਾ ਜਿੰਦ ਲੁੱਟ ਲਈਏ ਅਰਬ ਦੇ ਢੋਲੇ ਤੇ ਖਾਲੀ ਬੁੱਤ ਕੀ ਕਰਨਾ ਮੁੱਕ ਗਏ ਜ਼ਿੰਦਗੀ ਦੇ ਰੋਲੇ ਤੇ ਖਾਲੀ ਬੁੱਤ ਕੀ ਕਰਨਾ ਜਿੰਦ ਲੁੱਟ ਲਈਏ ਅਰਬ ਦੇ ਡੋਲੇ ਇਹੋ ਰੱਬ ਤੋਂ ਮੈਂ ਰੋ ਰੋ ਪੀਆਂ ਮੰਗਣਾ ਦੁਆਵਾਂ ਮੇਰੇ ਮਾਲਕ ਜਦੋਂ ਵਿੱਚ ਕਬਰ ਦੇ ਜਾਵਾਂ ਮੇਰੇ ਮਾਲਕ ਜਦੋਂ ਵਿੱਚ ਕਬਰ ਦੇ ਜਾਵਾਂ ਸੋਹਣਾ ਕਫਨੀ ਤੇ ਬੰਦ ਖੋਲੇ ਤੇ ਖਾਲੀ ਬੁੱਤ ਕੀ ਕਰਨਾ ਜਿੰਦ ਲੁੱਟ ਲਈਏ ਅਰਬ ਦੇ ਢੋਲੇ ਤੇ ਖਾਲੀ ਬੁੱਤ ਕੀ ਕਰਨਾ ਇਹ ਦਿਲ ਵੀ ਤੇਰਾ ਇਹ ਜ਼ਬਾਨ ਵੀ ਤੇਰੀ ਇਹ ਨੈਣ ਵੀ ਤੇਰੇ ਜਿੰਦ ਜਾਨ ਵੀ ਤੇਰੀ ਏ ਨੈਣ ਵੀ ਤੇਰੇ ਤੇ ਜਿੰਦ ਜਾਨ ਵੀ ਤੇਰੀ ਬਾਕੀ ਸਾਵਾਂ ਵੀ ਰੱਖ ਲੈ ਕੋਲੇ ਤੇ ਖਾਲੀ ਬੁੱਤ ਕੀ ਕਰਨਾ ਜਿੰਦ ਲੁੱਟ ਲਈਏ ਅਰਬ ਦੇ ਢੋਲੇ ਤੇ ਖਾਲੀ ਬੁੱਤ ਕੀ ਕਰਨਾ ਬਹੁਤ
طویل کلام ہے اور آخری تین شعر میرے کول نے منپتے تو مولا کائنات نے اور ایک میں سید نے حکم کی تے میں دس کے اجازت لینی وہ میں دسنا نہیں میں کی کہنے لگا علی ورگا زمانے تے کوئی پیر بھی خامنو کدا کدا پیر علی ہے علی ورگا زمانے تے کوئی پیر بھی خامنو اونتے ہاتھ او بھی چکے گا جنہیں عشاء تو لا کے حلی تک ہاتھ نہیں چکے سبحان اللہ بولی میں اگلے حصہ پڑھ لگا علی ورگا زمانے تے کوئی پیر بھی خامنو علی باج محمد دا علی باج محمد دا کوئی ویر بھی خامنو علی ورگا زمانے تے کوئی پیر بھی خامنو پہلا شعر مولا کہنا دی بارگاہ وچ یدا ہاتھ ید اللہ اے واہ سبحان اللہ چہرہ وجہ اللہ اے ایدی صورت جی کوئی تصویر وکھانو علی ورگا زمانے وقت نو مزید کیونکہ کافی دیر ہو گئی میں دو اشعار آخر تے پڑھ کے جا سکنا ہوں کیونکہ اپنی حاضری مکمل ہو جائے گی کون ہے جس دے نائے حسنین دی بی بی پاک دی بارگاہ وچ ایک شعر پڑھ کے دے میں اس تو اگلا شعر دی اجازت ہو جائے گی کون ہے جس دے نائے حسنین دی امائے جو رحمتاں دی چھائے جو رحمتاں دی چھائے حسنین دی امائے اے دین ہے محمد ایمان ہے محمد بے شک ہر جان دی میں سنے خود جان ہے محمد خود جان ہے محمد محمد دی جیڑی جائے حسنین دی امائے سبحان اللہ جڑا ہاتھ چک کے سبحان اللہ بولے سمجھا دی حاضری ہو گئی محمد دی جیڑی جائے حسنین دی امائے جو رحمتاں دی چھائے جو رحمتاں دی چھائے حسنین دی امائے نساء لفظ نساء عربی میں کہتے ہیں عورت کو سنیے ذرا میں بی بی پاک کی شان پڑھ رہا ہوں ہر ایک نساء نے پھڑیا زہرا دا پاک پلا پردا نشین چونے او نیا عورتاں دی ولا او نیا عورتاں دی ولا جو میرے کارمائے حسنین دی امائے جو میرے کارمائے حسنین دی امائے جو رحمتاں دی چھائے جو رحمتاں دی چھائے
حسنین دی امائے. اور آخری شیر بڑی فرمائش دا شاہ صاحب اجازت جدا ہاتھ تھک جاوے میں نے کوئی اعتراض بھی نہیں کیونکہ وقت کافی ہو گیا اور میں نے جس طرح موقع ملیا میں آخری شیر پڑھ کے اجازت چاہنا. ہاں کر علی دے آیا غازی جدہ چہرے تے رونق آئی ہوئے جدہ چہرہ کھلیا ہوئے وہ آ چکے جنہوں غازی دے آن دی خوشی ہوئی ہوئے. پانچ سیکنڈ واسطے ہاتھ تھلے نہیں کرنے. گھر علی دے آیا غازی گھر علی دے آیا غازی پیر دھرتی تے پایا غازی گھر علی دے آیا غازی پیر دھرتی تے پایا غازی. سٹیج والے پنڈال والے وعدہ میرا ایک شیر دا میں پڑھ رہا ہوں جڑا چاہندا ہے کہ میرے عمر ٹکٹ نکلے تے اج میرا نکلے او غازی نو داد نہ دےوے گا تو عمرے تے جان دا کوئی فائدہ نہیں. کیا بات ہاں شبیر و شبر وی مسکرا شبیرو شبر وی مسکرائے دوویں ویرن دے کول آئے پھر کی ہویا دوواں رل کے جایا غازی. اس ہاتھ نہیں چک سکے نہ غازی چک لیا. دوواں رل کے جایا غازی پیر دھرتی تے پایا غازی گھر علی دے آیا غازی پیر دھرتی پایا غازی. سید کو داد ملی ہے نظر نیاز بھی ہوئی ہے انہوں نے مینو انعام بھی کیتا ہے تے تسی سارے علی دے کمی بیٹھے ہو جڑا علی دا کمی آ چکے علی دے گھر پتر جمع ہے تے کی خیال ہے جڑے کمی ہوندے نے جے خوشی دا موقع ہوئے تے لاگ لیندے نے بے شک. کون کون لینا وقت منگن دا ہے کون کون لینا چاہندا ہے واہ واہ او حیدر دے در تے بویے او مولا تو لاگ لویے او مولا تو لاگ لویے سیرا کمیاں نے گایا غازی سیرا کمیاں نے گایا غازی پیر دھرتی تے پایا غازی گھر علی دے آیا غازی پیر دھرتی تے پایا غازی. سبحان اللہ.